Honorable Muslims, in the verse I have recited, Allah the Almighty subhanahu wa ta'ala states, O you who have believed, repent to Allah with sincere repentance. Perhaps your Rabb will remove from you your misdeeds and admit you into gardens beneath which rivers flow. In the hadith I have recited, the Messenger of Allah sallallahu alayhi wa sallam says, he who repents is like him who has committed no sin. Dear believers, what is required of humans is that they be always inclined toward what is good and pleasant. They lead a life in line with the Almighty Allah subhanahu wa ta'ala commands and prohibitions. They are nevertheless sometimes drawn into sins, whether intentionally or unintentionally, because they are predisposed to both good and evil by nature. The gift of repentance that Allah the Almighty subhanahu wa ta'ala has bestowed on his servants is a gateway to grace and hope for being cleansed of sins. Dear Muslims, repentance entails holding our own selves to account and expressing real and heartfelt remorse for our sins. It requires refraining from harping on wrongs and sins and demonstrating a will to avoid them in the future. It means promising not to succumb to our lusts and desires. Repentance is about cleaning the rust from our hearts tainted by sins. It is about rejuvenation and a fresh and clean beginning. It is about demanding our Almighty Rabb subhanahu wa ta'ala love and pleasure. Dear believers, our Rabb Almighty subhanahu wa ta'ala, who is Al-Sattar, Al-Rahim, Al-Rahman, calls on us to repent as follows and turn to Allah in repentance, all of you, O believers, that you might succeed. Therefore, let us not only repeat the words of repentance, but really believe them and turn to our Rabb Al-Tawwab. Let us cleanse our hearts and souls by sincere and nasuh repentance and deepen our bond with our Rabb subhanahu wa ta'ala. Let us repent with remorse and tears for failing to be the slaves that he subhanahu wa ta'ala requires of us. Wa qala alayhi salatu wa salam, at-ta'ibu min adh-dhanbi kaman la dhanba lah, astaghfirullah al-azim wa atubu ilayh. وأسأل الله لي ولكم التوفيق أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الدين عند الله الإسلام صدق الله العظيم بارك الله الحمد لله الحمد لله الحمد لله حمد الكاملين والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وصحبه أجمعين تعظيما لنبيه وتكريما لفخامة شان شرف لصفيه فقال عز وجل من قائل مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم انصر الإسلام والمسلمين اللهم يذكر ما ترقى الدين اللهم إنا نسألك إيمانا كاملا ويقينا صادقا ورزقا واسعا وقلبا خاشعا وعملا متقبلا ولسانا ذاكرا وحلالا طيبا وتوبة نصوحا قبل الموت وراحة عند الموت ومغفرة ورحمة بعد الموت والعفو عند الحساب والفوز بالجنة والنجاة من النار برحمتك يا عزيز يا غفار والحمد لله رب العالمين عباد الله اتقوا الله واطيعوه أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون الله أكبر الله أشهد أن محمد رسول الله أشهد أن محمد
Allahu Akbar, Allahu Akbar, La ilaha illallah. Allahu Akbar. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا وقودها الناس والحجارة عليها ملائكة غلاظ شداد لا يعصون الله ما أمرهم ويفعلون ما يؤمرون يا أيها الذين كفروا لا تعتذروا اليوم إنما تجزون ما كنتم تعملون يا أيها الذين آمنوا توبوا إلى الله توبة نصوحا عسى ربكم أن يكفر عنكم سيئاتكم ويدخلكم جنات تجري من تحتها الأنهار يوم لا يخزي الله النبي والذين آمنوا معه نورهم يسعى بين أيديهم وبأيمانهم يقولون ربنا أتمم لنا نورنا واغفر لنا إنك على كل شيء قدير الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين إن للمتقين مفازا حدائق وأعنابا وكواعب أترابا وكأسا دهاقا لا يسمعون فيها لغوا ولا كذابا جزاء من ربك عطاء حسابا رب السماوات والأرض وما بينهما الرحمن لا يملكون منه خطابا يوم يقوم الروح والملائكة صفا
يوم يقوم الروح والملائكة صفا لا يتكلمون إلا من أذن له الرحمن وقال صوابا ذلك اليوم الحق فمن شاء اتخذ إلى ربه مآبا إنا أنذرناكم عذابا قريبا يوم ينظر المرء ما قدمت يداه ويقول الكافر يا ليتني كنت ترابا الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله اللهم أنت السلام ومنك السلام تباركت يا ذا الجلال والإكرام محمد صلى سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم وهو العلي العظيم سبحان الله وهو الكريم دائما الحمد لله وهو الكبير المتعال الله أكبر لا سبحان ربي العلي الأعلى الوهاب
اللهم ربنا يا ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم واهدني واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم واعف عنا يا كريم واعف عنا يا رحيم واغفر لنا ذنوبنا بفضلك وجودك وكرمك يا أكرم الأكرمين ويا أرحم الراحمين اللهم أعنا على ذكرك وشكرك وحسن عبادتك اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا يا كريم اللهم ربنا ولا تحمل علينا إسرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب ربنا إننا سمعنا مناديا ينادي للإيمان أن آمنوا بربكم فآمنا ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار رب زدنا علما وفهما وألحقنا بالصالحين ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا اغفر لنا ولوالدينا وللمؤمنين يوم يقوم الحساب اللهم إنا نسألك تمام النعمة ودوام العافية وحسن الخاتمة ورزقا واسعة وعلما نافعة ومظفرية الإسلامية خير الدنيا والآخرة اللهم إنا نسألك من خير ما سألك منه نبيك سيدنا محمد صلى الله عليه وسلم وأعوذ بك من شر ما استعاذك منه نبيك سيدنا محمد صلى الله عليه وسلم آمين والحمد لله رب العالمين الفاتحة